انوری رونکی، شوکت بلیدئی، شاری تربتی، مہرین اور دیگا کیستے نور خان بیزنجو توارا شعری گوشدار صوتی تو لوٹ کتا تی باز باز منتوار گندلی جوہلان کیا مجہود کنے کہ تی پرمائشہ سرجم بیکنے دلگوش کنے تفما ہم پتو ہم تران بے عنایت گلے توارا اے سوتا دلگوش کنے کہ مارا یک میں گوشدارو کے لوٹ کتا کا پدا کہیں گوشما ہم پتو ہم تران بے ہوتی مراغ شامی اوڑا تیم ترہ برن گوشو میں شرین سکین سوجا منا کشتا مارا دوستاں پا جی ہو جان کشتا آدھے گیباں کے کشتگاں نازاں مارا تئی زیادہ ہیں گماں کشتا واجہ مراد سائر شاعری تیم ترہ میسج اتکگاں مراغ شے باہر جوڑ کنے من گلزمین دشتی نوشتہ کتا السلام علیکم وعلیکم السلام واجہ برات عربی بلوچونے تو بنی بانو کے گوار مواش جوڑا دیوان تو دوست داشتا تئی باز باز منتوار جستے جواب تو داتا تو راستے یا رد گلزمین تو علمہ میں ودارہ بو تو راستے رد سلامت بات شما ہم سلامت بات گو راجو قوما گوتی شما باز باز منتوار دیم تر ہمارا میسج روان داتا سبا دشتی بل نگور کپ کپارا بازار تی دیوان باز واشن دیوان تو دوست داشتا بانو کی وارتی باز باز منتوار سلام سر کا نصیرہ لبخش کندیل پوش کوثر کریم حبیبہ کریم رحیم امراض اچھا مہم جان ساکم عارف کفکپار صوتی فرقہ مسلم عمل توارا منی سوتا پھر بیکا مسلم عمل مراغش باہر جوڑ بھی تے باز باز منتوار بانو کی تو مراغش باہر جوڑ بھی تے دیم تر ہمارا میسج روان داتا رخسار دشتی چا بل نگورا مہروان استاد تو چونے تی پروگرام سک باز وش من نشتگان تی شیرکنے شوکنگ اپن گوشدارگاں شمی باز باز منتوار گندلی جوہلان کیا شمی وطی لائکی ہیں کہ شمی ہمارا برداشت کنے اچھا سلام سر کا پرلیم برات جاوید جان ہلائی رحیم امراضہ تو سلام دیکھ لوٹے تھا اسی اچھی عبید شعیب آسکانی فراز مومن کمر بدلا ہو یہ دیگا کیستیں بانڑی دشتیہ تو سلام داتا تی سلام درو تو سلام سر بوتا شمی باز باز منتوار گندلے جوہلان کیا بانوک نازش کیستیں مارا دلگوشیں مراگشہ تو اشتا مراگش ڈولدارن تی وطی لائکی ہیں کہ تی وڑین زانکار مردم میں کیستیں دل بڑی مارا دیاں شما باز باز منتوارا میں وڑا کیستیں شما میں گما ہم گرنچ بھی بلوچی میں ہوتی شاہد و شکلیں زبان ہیں دیم تر ہمارا میسج روان داتا مہر جان مہر اینڈ ملک جان سریک اللہ گورکوپا چی شما ہمارا گوشتار گئے تی جستے جواب منی دلا مہر جان و ملک جان شما جستے جواب داتا شما راست یا رد دیوانہ دلگوش بکنا دیم ترہ شما نبشتہ کتا کہ سلام سر بکا گلی بلنگور بانی بلوچ ساچان کلانچی صدف نور نصیبہ ناز رخسار بلوچ بانی اچھا سولانی والا کندیل پوج مہرجان کلانچی ادھگا گوہارو دسگوارنا شما سلام داتا شما سلام و درود سر بتا شما باز باز منتوار گندل جوہلان کیا شیرین بلوچ دشت ڈڈے اچھی دلگوشیں تو جستے جواب داتا شیرین تو راستے یا رد جستے جواب بانک دیوانہ دلگوش بکم باز وشی بھی کہ شما جستے پسو دے گئے جوہدو کوشش کرنے گئے دیم تر ہمارا میسج روان داتا بسول سنٹ اور ماڑا چی من جاوید جان ہلائی براس تی باز باز منتوار تو اشتا دیوان وشیں تی وطی لاہی کییں ترگوں تی زبان مہریں بلوچی میں ہوتی شاہد و شکلیں زبان انت تو اشتا کے دیوانہ تو کا سلام سر کا یاسین داد یاسین واحد اجاز مہر بشیر راج شاہد بشیر کمر بدل صالح وفا ارشاد کریم بخشی وفا محمد بہار منی بانو کی گوہار رخسار دشتی ندا گل رضیہ ناز لوٹ نور خان بیزنجو اتوارا بیا کے مناتی ظہیر کشن روین دیمتے سوتے نمگا کے مارا لوٹ کو تگت مسلم عمل سوتا مراکش باہر جوڑ کنے پدا کائیں گوش محمد تو ہمتران میں جز تی کتا کہ دنیا ہے تو کہ کجام ساہدار ہیں کہ سرجم زندگی اگر آپ موا زندگ بود کتکان زندگ بھی علامہ شمی واسطہ ایک سرپدی کسی زانتے کسی نزانتے واسطہ سرپدی پدا کائیں مراک شامی اڑا گوش میں شریں میسجان شمی درو تو سلام انگون ڈولدار کنے جی عزت مندیں گوشدار کو ایک بار پدا واشت کن تاربی بلوچ شمار مراکش صدا پیتو کا نوشتہ کتا السلام علیکم منی برات من ہوا شبیر میناز بولیدہ چے تر گوشدار کا ملی شی وزرائی کے من تی جستے جوابا نزانہ منی لوٹ عارف بلوچ توار سوتے لالا منی نادر پا
تئی نامہ سلامت باتیں لالا منیگا عارف الوچے توارا میکرا ساڑی نبوگڑا معلمہ لالا لالا براسے بابتا ایک دیگا سوتے مراگش باہر جوڑ کنے دیم طرح کہ گواتی کلو روان داتا سلام علیکم من مہران رضا بالگتری چا تربتا صدف مراگش باز وشن سلام بدے کہدا کریم عمر دوست کلکوری رحیم امراض شعیب آسکانی نعیم دکاندار کل بلوچ راجا صوت تو لوٹ کتا شاہجان داودی توارا شاہجان داودی اکبر مراگش باہر جوڑ بو منی براس بے بخش دیم ترہ علماتی مراگش تو کا مراگشن تو کا تی کیستیں صوت ما شنگو تالان کنے سلام سر من مسکان نور چا پسنی تے یاد کایا اچھا تی دیوان باز وشیں صوت فرید کارانی سلامت بات فرید کارانی مراگش باہر جوڑ بے ما تی صوت پرماشا جوت کنے کے سرجم بے کنے بل مجستی ہیر کتا کیا کجام ساہدار ہیں کیا زندگی سرجمیں اگا آپ موا زندگ بود کت کنتے دے من بانک بانی چا پلیں سولانی گوارکوپا ترہ میسج کنگا چونے لالا تو جوڑے وشیں ماشاءاللہ دیوان سکباز وشیں من ہمک روچ نندان گوشداران تی باز منتوار بانوک شمارا اللہ پاک سلامت بکم سلام سر ببام بانی بلوچو مہناز مہر جان اینڈ ملک جانو دیگا گوشدارو کانا سلامت بات شما ہم سلامت بات شما باز منتوار گندل جہلان کیا بزان کی گواتی کلو روان داتا آنی بلوچ نبشتہ کتا پر مہرین سلام شمارا ہم پر مہرین سلام مہر دوستی دو دلانی بید دو بارگ نبی کور دب بلکن بیت دارگ بلے قوم دب دارگ نبی سلام سر آنی نوشتہ کتا وعلیکم السلام میڈم تو گشتہ وشے مدام شاد باتیں سلام کندیل پوشا بانی بھلوچا کوثر کریمہ شاری گلہ نوشین دشتیہ سنا گلہ آنی دشتیہ دردانہ بالگتریہ نصیرہ اللہ بخشہ نسیمہ سبزلہ برات فراز مومنہ رحیم امرازہ نورخان بیزنجو توارا مراگش باہر جوڑ کنے نورخان بیزنجو دلگوش بکنے پدا کائیں گو شما ہم پتو ہم تران میں شما میسیجہ مراگش باہر جوڑ کنے مجوست مروچی ہیر کو تکیا کجام کی استیں ساہدار ہیں زندے سرزمین تا کیا سرجم زندگی اگا آپ موا زندگ بود کت کھاں اس صوت نورخان بیزنجو توارا پدا کائیں گو شما ہمیں پیرما ہم پتو ہم تران میں مراگش شما دلانی توار نورخان بیزنجو وشین توارا پدا کائیں گو شما ہم پتو پریا تو زارا گندگا نیت کسی پریا تو زارا گندگا نیت پدا ہم پا کرارا گندگا نیت کسی زارا گندگا نیت پدا ہم پا کرارا گندگا نیت نگٹی وارتگی نیکی تربوزیت عجب گپند کے سارا گندگا نیت چطوریں گنگو دامیں سر زمینے چطوریں گنگو دامیں سر زمینے کسی ترکو توارا گندگا نیت چکرنا مچیا منزل جنانند بلے پیادگ ہم سوارا گندگا نیت کسی ساتے وتی گرما بکن سارت کسی ساتے وتی گرما بکن سارت اساہگ ملگزارا گندگا نیت اچونے سیاہ شپیت کگ اے ساہر واجہ مراد ساہر اچونے سیاہ شپیت کگ اے ساہر وتی جند ہم وطارا گندگا نیت وشکوشیں پاروم اچے کھیستیں مارا میسج کتا خدارم جستے پسود داتا تو راستے ہے ردے دیوانا دلگوش کا واحد سک باز کم پش کبتا عابدہ وہ تابادہ چین نبشتکن سلام برات وعلیکم السلام تی پروگرام باز تو دوش داشت تی باز منتوار تو سلام دیگ لوٹتا اکرا لالا رحیم امراض انیلا گانا نبیل قادر توارا زی من ترا گوشتو پہلے نکو نبیل قادر مراگش باہر جوڑ بھی مروچی نبیل قادر علمہ مراگش باہر جوڑ بھی اسی چی ابید من عبداللہ دشتی چا دشت ڈڈے السلام علیکم وعلیکم السلام تو زندگیہ گوما گندے تھیں تئی سوال جواب مشکلیں یک کپنجری بیتے یا کپنجر بیتے یا عبداللہ دشتی تو دیوانہ دلگوشکان تو جستے پسو طرف رسیتے چی ابید
ہمارا میسج روان داتا السلام علیکم میں نسیم دکاندار چاہیے رون کا تو چمارا یاد کرنے گئے نسیم دکاندار تھی باز منتوار تو سلام پا انور بلوچ ماسٹر دلجان بالگتری ناظر بالگتری دردانک بالگتری احسان آسکانی شعیب آسکانی مہرین گل صبا گل زمین دشتی بانی بلوچ شاری بلوچ بانڑی جان بلوچ بانڑی بلوچ جان محمد دکاندار عمل دکاندار اچھے علاوہ نعیم جوسکی پرمائش نور محمد نور علیہ من ایروں کا پیدا تی باز منتوار ایروں تی ہندو دمگم شچی عبید مارا بانک سناگل تو جستے جواب داتا جستے جواب سناگل تو راستے یا ردے ایک استین جانور مسالے سر یک دو برا آپ ہوا بل خیر تو را بل بود کت کن کے راست کنے تو اسے سلام دے راشد ڈنڈاری بانڑی بلوچا اسی چی ابے مارا میسج روان داتا من سائرہ دشتی چا دشتا دیوان باز وشیں زبردستیں سلام درستانہ سلامت بات ہے تو ہم سلامت بات ہے باز منتوار گن دلیں جو لنگ کیا اسی اچھی عبید روان داتا شیرین گل دشتی تی باز منتوار دیم تر ہمارا میسج کو تا نوید جان دشتی نوشتے کو تا السلام علیکم انی مہروان امرات وعلیکم السلام ماشاءاللہ توشتا دیوان سک باز ورشیں اساک اسد بانک بانی دشتی و کندیل پوش جو ادگا گوھار و براسانہ تو سلام دیکھ لوٹتا تی سلام سربتا کریمہ دشتی کستے صوتی فلیکان شبیر باکری توارا سک تو چھالا کی دنیا تو کا امروز تو کا لوٹی مجستیر کو تا کریمہ دشتی مجہد کرنے کے مراکشہ صوت شامل بھی نصیر اللہ بخش کلانچی یک چار بندے نادر پا کسانو کنگوار مہرجان کلانچی نامہ تیاتاں کتگ سیر یا آسر یا بانک منتی بے بخش کے شاعری وانت کت نکن تو ہمیں اڑا نوشتہ کتا دیم ترہ شرطر بلکی دیم ترہ وانن نے تو سلام دیکھ لوٹتا گوشدارو کانا تو جستے جواب داتا نصیرہ اللہ بخش تو راستے یا ردے دیوانہ دل گوش کا نو کم باز واحد پشکبتا تو گوشتا کہ خرگوش کے بغیر آپ اشون زندگ بود کت کا ہمیں وڑا خدارم گوشتا خرگوش کے سناگل گوشتا مارے یہ ردیں مار سال یک دور اندہ ضرور آپ ورگا در کے آپ وارتے شیرین بلوچا گوشتا کہ کنگرو غلط ہے گل زمین تو رد جواب داتا ندا گل تو ہم گوشتا بینکو چھو آپ نوا اچھا لکھ جان شما ہم رد جواب داتا دیم ترہ ما گوشن کے اے کیستے پوگل یا فراغ گوشن تے مینڈک کیا سجے زندگی آپ موا زندگ بود کت کھاں اے جستے پسویں مسلم حسن بولے دی جواب خرگوش شو آپ نو ہمارا گش باز وش شوکوا دوست شوکوا مراگش دوست بھی مارے دیکھا چی دوست بھی شوکت حسن ہمراہیہ مارا شما ہم چبولے دا گوشدار مسلم حسن تی باز منتوار شوکوا بعدیں ہر چیز دوست مبی السلام علیکم عربی جان چونے تو جوڑے وشے من ارشاد کریم پلین کلان چاچی ارشاد کریم تی باز منتوار کی تو تی حاضری جا وحد سک باز کم میں تو مہرجان کلانچی سلام دیگ لوٹتا کسانو کے گوھار بانڑی بشیر و سمول بشیر شمی باز منتوار گندل جوہلان کیا وشکوشن پر اومد تمہارا امراداری کت خدا رم تھی باز منتوار سلام پل امرات من سمول حنیف تی دیوان سک باز وشن پنو دیا چی تمہارا دل گوش باز منتوار گون دل جوہلان کیا شمی کیستیں تو گوشتا کہ من انو کٹک ورگا سک وشنت کٹک تی دیوان ہے وڑا بات کٹک شمار گوشن کہ یک سکیں صحت مندیں کیستے یک نیوگی فروٹی یک پھل فروٹی گوشک بھی اسی کیستے کسرت گم باز بورے کیستے گردہانی صفائی واسطہ جگرارہ کیستے طاقت تو توانائی دیے گئے واسطہ میدہ گرماشے واسطہ یا اللہ پاکا گرمیانی کیستے یک بے بہائیں سوغات پیدا کتا سلام سر من میر برکت دشتی چا دشت کنریہ منی پرمائش شبیر باکری اتوار شبیر باکری مراگش بار جوڑ نبیل قادر مراگش گڈی سو تنت مارا میسج کتا سمول دشتی تی جستے جواب مار
آپ وارتم نبیل قادر صوت گڈی صوت مراگش وتی وتی کرو کش مردمانی حیلداری بکنے اما مردمانی کینی زند گوش ماگو ہم گرنچ آہنا شمے چارگو دلگوشی پکاریں آہنی حیلداری علمی خاص کر وتی بزرگانی مات پتانی کستے حیلداری بکنے گڈی صوت شبیر باکری وشن توار زندگ بین دیم پا دیم نندگ بین سفر انت اللہ باوٹے